Radio Erena ካብ ከተማ ፓሪስ መሐላለፍ የኤርትራውያን ጋዜጠኛታ ዝዳሎ ነጻ ሬዲዮ ሰላም ክብራ ሰማዕቲ ናይሎሚ ዓርቢ 16 ሓምሌ ፈነወራዲ ኤረና ይፍልማሎ ሓልታ ትግራይ ኣብ ማይ ዓይነን ዓዲ ሕርሽን ዝሓዝዎም ኤርትራውያን ስደተኛታት ዝማረኽዎ ኣፅዋር ኣብ ምምልላስ ኣዋፊሮሞም ስዑድ ዓረብን ሕቡራት ኢማራትን ከሰሓበን ፀንሐ ዕዳጋ ነዳዲ ንምፍታሕ ተሰማሚዐን ሶማል ናይ መጀመርያ ጓል ኣንስተይቲ ንፕረዚደንት ከትወዳደር እያ ዜና ዘስማዕኩም ኣማንኤል ግርማየ ሰናይ ምከታል ሓይልታት ትግራይ ኣብ ማይ ዓይነን ዓዲ ሓርሽን ዝሓዝዎም ኣማይት ኤርትራውያን ስደተኛታት ምስ ሓይልታት ኣምሓራብ ዝተኻየደ ኩናት ንዝማርኽዎ ኣፅዋርን ንብረታትን ኣብ ምምልላስ ኣብ ናይ ጉልበት ስራሕ ከም ዘዋፍርዎም ምንጭታት ኤረና ካብቲ ከባቢ ሓቢሮም ኣብ ዝሓለፈ ሰሙናት ኣማይት ኤርትራውያን ስደተኛታት ኣብ ከባቢ ሽረ ከም ዝተኣስሩ ዘመልከተ ኮሚሽነር ኮሚሽን ላዕለዋይ ስደተኛታት ሕቡራት ሃገራት ፊሊፖ ግራንዲ ብዛዕባ እቲ ዝተፈፀመ ጀምላዊ ማእሰርቲ መብርሂ ክወሃቦ ኣብ መቐለ ንዝርከቡ ሰበ ስልጣን ተወኪሱሎ ኣብ ማዓስከራት ሚዓይነን ዓዲ ሕርሽን ኣብ ልዕሊ ዝነብሩ ኤርትራውያን ስደተኛታት ሕነ ናይ ምፍዳይ መጥቃዕታት ይፍፀም ከም ዘሎ ዝገልጽ ጸብጸባት ከም ዝበጽሖ ብምግላጽ ድማ ክልላዊ መንግስቲ ትግራይን ፈደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ነቲ ጉዳይ ከጻሪዎ ሓቲቱ ስዑድ ዓረብን ሕቡራት ኢማራትን ከሰሓበን ፀንሐ ዕዳጋ ነዳዲ ብዘተ ንምፍታሕ ኣብ ስምዕ ከም ዝበጽሐ ተገሊጹ እዘን ኣብ ጉዳይ የመንን ንቀጠር ኣብ ከበባ ንምእታውን ብልፍንቲ ክሰርሓት ፀንሓ ሃገራት ወሽመጥ ካብ ዝሓለፈ ውርሕት ሒዘን ብጉዳይቲ ናብ ዕዳጋ ዓለም ዝቐርብ ብዝሕ ነዳዲ ክዋጠጣ ተራየን እቲ በፂሕኖ ዝበሃል ዘሎ ስምምዕ ብዝርዝር እኳ እንተዘይተገልጸ ብቐጻሊ ኣብ ዝካየድ ዘተዘን ሃገራት ክቐርብ ምዃኑ ፋይናንሽል ታይምስ ኣሚቱ ስዑድ ዓረብ ናብ ዕዳጋ ዓለም ዝቐርብ ብዝሕ ነዳዲ እንተወሲኹ ዋጋታቱ ክቕንስ እዩ ብዝብል ክትቃወምን ከላ ሕቡራት ኢማራትን ማሕበር ኣፍረይቲ ነዳድን ወይ ኦፔክን ድማ ፍርያት ክውስኽ ክደፍሉ ጸኒሖም ኣብ ርእሲ እዚ ሕቡራት ኢማራት ዓረብ ምስ እስራኤልን ቱርክን ሓድሽ ናይ ወፍርን ንግድን መደባት መሓዛ ንስዑድ ዓረብ ከም ዘሻቐላ ይግለጽ ብምልኣኽ ነዳዲ ብደረጃ ዓለም ኣብ ቀዳማይ ደረጃ ትስራዕ ስዑድ ዓረብ ኣብ ነዳዲ ጥራይ ዝተመርኮሰ ቆጠባ ብምኽላስ ናብ ካልእ ዓይነት ወፍርን ንግድን ንምትኳር ኣብ ትሰርሓሉ ዘላ እዋን ንሕቡራት ኢማራት ዓረብ ከም መተሃላለኽቲ ክትርእያ ስለ ዝጀመረት ኣብ መንጎኦን ስውር ወጥሪ ከም ዘለዮም ተንተንቲ ፖለቲካት ዞባ ዘገንዝቡ ኣብ መንጎ ስዑድ ዓረብን ሕቡራት ኢማራትን ብጉዳይ ንግድን ወፍርን ተሳቢቡ ተኸሲቱ ዝርከብ ወጥሪ ንዞባ ቐርና ኣፍሪቃ ናብ ሓድሽ ናይ ዲፕሎማሲ ምክፋል ከውድቆ ዘስገ ምዃኑ እቶም ተንተንቲ ኣረድዮም ኣብ ብሶማል ኣብ ወርሒ ጥቅምቲ ኣብ ዝካየድ ፕረዚደንታዊ ምርጫ ሓንቲ ጓል ኣንስተይቲ ሕፅይቲ ኮይና ቐሪባ እዛ ፈውዝያ ዮሱፍ ሓጂ ኣደም ዝተባሃለት ኣባል ባይቶ ብደቂ ተባዕትዮ ጥራይ ተባሂቱ ዝርከብ ስልጣን ፕረዚደንት ብደቂ ኣንስትዮ ክብዳህ ኣለዎ ዝብል መርገፂ ሒዘያ ከትወዳደር መሪፃ ፕረዚደንት ክትከውን ተተመሪፃ ኣብ ፀጥታ ቆጠባን ትምህርትን ብዝያዳ ከተተኩር ምዃና ተመባፂዓላ ንሳ እዞም ፅላታት እዚኣቶም ደቂ ተባዕትዮ መራሕቲ ሶማል ክዕወትሎም ኣይከኣሉን ዝብል ስነምጉድ ድማ ይቕሪባ ሽበራ ዘይበቖም ሕደራን ምቖም ሓያል ማእከላይ መንግስትን ዝዓበየ ብድሆታታ ኣብ ዝኾነ ሶማል መን መጺኡ ኣብ ስልጣን ብዘይገድስ ኣብ ሓደ ለይቲ ክቕየር ከም ዘይክእል ተንተንቲ ፖለቲካት ሃገር ይሰማምዑ ከብራ ሰማዕትና ዜና ተዛዚሙሎ ዕላል ምስ ንጉስ ዓርከይ ክስዕብ እዩ ምሳና ክትጸንሑ ሕጂ እውን ዕድሜና እዩ ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ የኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነጻ ሬድዮ እዩ ዕላል ምስ ንጉስ ዓርከይ تازم كده يمتغالي التنبر بحالي لا تسوه تشرقنا نافكينات ناتو اليوم زوه زلو انتاب كينات كاتو لا امالي حنات ابكفلتات مالات امالي سرطات زنبورو امباسات دراتن ابكال موياتاتن كسر حجن حكيم ናበይ እናኸዱ እዮም ዝዝዎ ዘለዉ
انت بي ام ام يعني تمشي ويزلو يرندا كديو اها بباري اوي صاحبين ديوم زموت زلو هذا مو تما يتولو كم ترى قبل يوم ترى ما تكموتو نساتم تسوي ام ام جبالو نساق نقصه نسمتك تسوي قلنا دين اخنا ولاك من حس كميكم ايدي لح بعدين دامو من كذي لعلنا العيوات اذا نجيب لك كذي اللوقة ابسب عتاد كل علم يزنوريهم كابان نمبر بزع بيت زبالك يكونون بساطو يسياسا فوركيو هم مالتك قويو نسون دي دعز الشغل اني زولو وان تحسب كوسي نايب حكا قويو املاق صنعنا زفتونا و فازونا و قم تغفو قورنا كوا زيفة دينا بمنتغ كوميلكا املاق فتونا سالة زونك ويو بريزيدنتنا اقصى حجي مسمرو تعنو زاقل قلنا زلو بهج جواء مداني ألم نجترو في عمتا تايقل فنان قدقون نزغقنا ناملاق ايد فتوني غا حكي لو مش كامس املاقي غاق تبقى سندلقا بس املاق دا بين حق مغاق تباس حق لا املاق كندتا دنغسي نفت اريناق تو انجل تفتن اردا كندو بودا في جيركو يباجغو نظام مرد باري خوازلو قادرة دا كم عصب ملوكو توحيلة امنو نتيب نتيسيب دعمو بتزر دوما قدي خاط كروزة لكامبر نعيد القدى يلوهم لك هو ايا اقصى حجي صبوق عد القيرو تساني حلو ازعج حجينا تعدلون مزقوم مبار حري موا قدي فاتوخ تسدد زداليت يتمثل كلا قلت يمنا كلنا نايزا بريزيدنتنا من تفسيحيتو زقدار يقيقا بتسفة مباق زلخ بلو دافيسي شئو نيقات ام قد يكينيو كيعرف احد يريدغو نمبر امورو لا جنا شاربي زلو جيم اوفر صبو ديري غودا ذا جيم اوفركم دا قميديا دهر مودا صوتا دو ناي مودا صوتا زبال صوتا لويو نتدا نتن وياني غد حتى صوتا تودي اقولن دين جنا كباد ميو تدو ولا اسمرق نعطينا نبلا زهتف تفازلوا انقا من اغنقرن ذات صوتا تمثل ذلا فلما ملس اقديم كاحد غلطة قولنا اذا مذكب كيكونين الو صوتا زمسلا مفساس دمسي مع سيحطو دا اجل امي تودي عنده شفاتو مقرأي تراي تريفزلو Thank you.
تغراي حزما ما لي عزي بلوم مريخوم دامو جنا شفاتي الكاقا قطوحم سرع شفتنا السرعة تقنم دامو شفاتي لي أطوح أمبر من قسي تغراي لا أطوح أمبر لخن زينا تمزدلي أبدي زبان عقرقر بمفتس أمتر بيوت كغلطو لقيم صورو دامو قجل مرحنا دامو كيف شفت حليفك أنت إلكي أخطرو أنتقي؟ أبزوبانا أقر قرنت اللوتر اليوم بسلام زنبرو سلام كقبرة تزدل هذا بديمقراسي ومقدم استسعرة بسلام كنبرة زي جمرة نتغونا كتكين بحيل برد كغيرة وفتينة كي تتغعنا كلنا هنا نايمك كل غال كان ما متكعت جينا يوم زبلو ميلي كمتيني من قسنا كريتكال زخون كيبا نزمو ينوم بحين نقفيت عمزنيو انت ايدا ابدأ قدر لو تقومتي عرق تغيك يوم الكلاب فريكا اوش تحرم من قسنا لغا نتنا يملو اقرا اتوار من زيكا نبينا اتقبل مفتن شفتن انت زي توعيل دعمو انت اي شفتن اتكبار بيجي اخي اسكن ازم تروف حتى تقاوم طاحتتو ايرترا اتبار علم زفلت اقر نتسان مقبار نزقارلو شفتا تاتيهم كبرتن يمسي حجي اعلامو ما يفلت ولا كايدهم سقيلهم كنعوتين اترايزولو نايزوانا شفاتو مسمتقنا كم قويتا تنكر ايوام زجمرتي انت عين اترسي سلاز اللومي كاب نعيت لكن دامو بحلقة زي تحتهم نحن غدو لا دامو نزيات مع اسمي زن بنكينا انا حنس ابزي اقباتت بزي عبازم تقومتي نزولو زولو زلو قيل زي قبير كبر كله كنت زي ما تنقل قاتا دمتني انت الكاقا غنى تزولو تسمع إلا نحرق قريم كادر حرم عالتي انا تسالي غانتا قبر كم زل مفلاتسي نتقل سي حق زيو قبل اللغز بكا بكيلو شو انت ليلة نمسرك وجم سواد زياتهم مزالو بتنعيكون زربا متسمع كده امو حلام امو وغي عم مالتكوين تزربا كوي قلتهم اذن انت تغيليهم بكا بعلاتهم تقيتهم وديهم زفتو ليهم مسوغا انت ساتهم مبأسنا يكونون ونتهم زلاغوهم ترين اندل ايلو ورجينا ولكا حجزي ميلي سغيلين عقا بيزغ قبر كم زلو كم تلاز ولكا زلو انبر اذن نايزي كدامك وجلة لا اغتس ولا انت تزقور عيب لنا نن ساعة تنسي تا شفت النيتا زقهرت ويانون كابزن كابتن قرابطات ناريت كتبال عليها دقف هزبن حيل نزل وقت نوصل تسعر زلها مزغلو نايمر داك الات كدا معاسي يوم كم قديم كادر كفلتوها كيف لي تلكني نجع بيها مع سب كلمي غنو لها قينو مبير قلس يحاسب لي هلو يام أنس مزي بزعب زم مبدو قزل لو تقاومت بزع زربوس قلدو نبزي أوروبا تتسدو نغنيز بلزلخو نتن أوزل لو ألفلفتي أفن متحسكو النيرا أمون قسي هاگر کن دقت فوت کن که نتایل کات گور لام لام دامو کبته ما بزرگین نکال زلنا نعلن دین تن نهید قافینیت اتقال بزرگ وزلوا من فلت اروپا انت مدتی کس زین وی آن زلکاتو فاینت رایو بعد صار کن یود واقونیم قلبت إلكا غاب وغنكا
ويانا تسعر تبلنا قد تقون واي وردت أعتقد بتجزي هاري دي لخني حنساونكو قايتر أغان دحاني غا نعيسي لو تيم قبر كالين تيمي دي لو تزي قبر لك بوي أنا تعسي بك ويغسرح زي موحد إعلام يغزل غا بغيناتنا زجارو وقجل لايقا قتو حوى من يبعد عيسو كوين أخسره ولا نعقى قوات لك ناي سلام هواري أقصع زيكم كا كل تقوري وحتى اللينيو كابنا عاي أحد يوزقف لكا من قصغا كالو تقفوا لغا عشاني بعين غطة باقر يقول لكو بعد نساء مرقس يوم زيف اللي تأكلت كلهم توارد نازلهم إيس مزروك وخفرة تنيرو بالأنس لومون كم تمالي أبتامت كاليالو نوايا أنا ألاج مسبلنا ينكا تمام عدهم ترينا زنوركم قبركم كفركم بزعبا معزف تصمتن بيتيقا تنقرن ذلقا ريغي مش نايز أحلى فقيا معز دعالكم بزعبا ويانا مزراب كتجد فوق إلك عن قرار كتبل جانا حسران كلتان عمد كامل أنا ويانا كابسلت أنت أليا هجو أقنا لنا بالكيو تجيزي أغرك بكيو فتيم تسألي مكو مرحين أنت ويانا أرجو يمزلو سلعز سناب عدو كلنا مغدو ما يترفو مني إلك إلك السي ألاش مبالا ما يترفني و ندعون كاس كحري حجي تسيق علقة أبزي سيق زي سيق كاس أبقوم نجل تقيت محرق